لا عيني ما ننساش مزيتك كون تجيبي لي قرن غزال. اوه يا طفله، مين تجيب القرن غزال عشان حد زيادة؟ هم يقولوا بلي يبيعوا منهم بزاف في وجده، وثاني قالوا مليح اللي يدير فيهم الكحل. الله يسقسيك. هيا قولي واش حبيتي. حبيت بلاصة الوجده. بلاصة الوجده؟ نعم ايه. كي رايحة الوجده؟ ايه لا كتب الله جيبي القماش. ايه هنا حباتي. مرحبا بك يا لا عيني، مرحبا بك. يا نسا يا نسا، اخرجوا اخرجوا ترحبوا بالله عيني، هاي رجعت من الوجده. راحت الوجده ماشي غير مرة ولا زوج، واش من الخيرات يا راضية جابتهم معاها. يعطيك الصحة يا فاطمة يا بنتي. كي دخلت الوجده اقسم لك بالله نهار 88 حسبت روحي راني في كاليفورنيا. غادي نقولها لك بواحد الطريقة تاع نكتة بصح شاولا فهمني. انا يا نهار اللي تحلت الحدود ça y est حسبت روحي مت والقيامه قامت ورب العالمين دخلني الجنة. هذه غير وجده. انا لو كان رحت لكازا ورحت ذاك الوقت لطنجه والرباط لا سنجي مهبول. البرزخ البرزخ. لا صاير البرزخ البرزخ.